اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وسلم عليه. ایزان یو گنا دا چھے دیر خلق پائے کی مبتلا دے ہم اہل عیب دی ہم عام خلق دی او دادا سخت گنا دے چھے اگئی سستا ٹولی لے کئی اس وقت لیکن اللہ فرمائی لے قرآن مجید کی جو امیر شر حاسد ادا حسد چھے یا اللہ مار شر دائے حسد کون کی دائے حسد نما بچ کی چکل حسد شروع کی داغا اگئی حسد چکل اخکار شدائی اللہ مہوسا ڈاڑے سخت گنا دے جانو دیس رستان آنے کا ایس کرا بنی داشت سوزی لکا چھتر اوچ لرگی آئی بانی تیل واری واغا سنگا او رخ لی او زر ختمی نو دا کشان دیس رستان رکی حسد برو تیر بانی تیب رتے نئی سستان نئی کامال دا کشان دیس سوزی دا استازان بلی وی حسد دا سیشے دے وی دا حسدی سرے چے دے اخبر دا چاہ نقصان نشی پورے اخبر زڑا خوری نوی دی وجنی جانو دادی حسد چھ دے اول پاس مانون کی شیطان کرے دے چھ آدم علیہ السلام سرے بنی دی حسد ہو کو چھ دے مانگی شرے پار جنر کی نغر سے وسوسا باہر نبا چھولا او آدم علیہ السلام اللہ والا مانا دورا کو دنیا سے اللہ رو دے گا او اگر شیطان اخبر آئی کیا پرے با وسوسا شامل کرے نوال چھ دے شیطان باسمان کیا گو بنی دی حسد رہ کرو بزمکا کی شدی دادم علیہ السلام دو زامن یو قابیل و بل حابیل نزمکا کی قابیل بلا کی در اخبر رو ری دبنی اتیر دا حسد دا وجی اغاو مکتا واقعی دا شدہ کخبر رو ری حابیل وجلو دیو بنی اتیر دا حسد دا وجی نزمکا کی اول حسد دا بنی اتی چدا نا قابیل کرد او دا غیر کمرا نقصانو دا چخبر رو ری وجلو آدم علیہ السلام حج لطل ہے چھو واپس رات لو نا ٹھولو اونو آگا پانی چھو بلکل جڑی آگا میوجات دا اونو چھو آگا بلکل تارخشو خوگوالی دا غیب بدل رنگ بار کرزی دا جو گناہ دا وجہ جوی دی وجہ دی انسان چھو گناہ تم را آگا گندہ اثر دے چھو دا غیب آگئی اونو بٹو پانی او پاہی بانی دا اثر بلو دے جوی دی وجہ دی انسان جوی گناہ نظان مشکل پکار دے او سوک چھے حسد کئی نو دا غیر چھے دے بل لے اس نے کی نشی کم ہوئی او پل زان نا نقصان ورکے پل لے کامال زان نا خرابی جدی گناہ نزان بچ پل پکار دے اس پر بھی اس عمل ساسا حسد کے نو ایدی ہوئی دن ایزان اپی او کسو اگوی بھی دماوی پلانکی سر یو میخ نا نو ای دوا بے کولا بھی یا اللہ دا میخ خمال مرا کیو دستا میخ خر دلے وا مالے مرا کیو دلے وا نو دیتا حسد ویلیشی زوان تا نعمت دا غیر تیو نعمت تیتا زائلشی ما تا کمیل ابی گئی کانا ہوتا زائلشی نو دا حسد دیو رنے کا عمال تلاواتا و چست صدقہ کی ناگر طول آوان لے وصر خرابی موسا و دست وصر خرابی ندی حسد نظار بشکول پکار دی نئی دانو اللہ تعالی مل عمل کرتا و فکرہ کی او دا گنائی کا گرے دا حسد نویدے نظام بشکل اما شرح کی میر دیر خلق ملو او پوچھے کوئی رو سر سو حسد کے اپنے مور سر مرگر سر حسد او بنیتی گئی دیتا بنیتی او کی نوی زڑکی ساتھی دوائن ایک سڑے دن زڑکی اگا تا تا حسد او بنیتی ساتھی اللہ تعالی تمام معاشرے دی کنان او دا حسد نو ساتھی اللہ اول ما او بیاتا سر دیبا نامر کردو فکرہ کی اللہ اگر رضا شبتی اعمال مانی رحمت کیا